الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ مل کے صلوات پڑھو سیداں دی ذات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بانی شریعت دی ذات صلوات۔ الذي قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ محمد عربی دی ذات بلند صلوات۔ قال رسول الله صلى الله عليه وآله وسلم: يا علي، أنت قسيم النار والجنة۔ علی، علی کر، علی دی قسم، علی، علی نال بخت لڳدے۔ اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ اللہ میرے بھائی دا فرش عزا وچھایا منظور فرماوے۔ مالک بھائی اسد عباس کوں نال بھراواں، ٻچیاں، برادری، خاندان سمیت آباد تے شاد فرماوے۔ جتنی ٹرایو مالک سب دا ٹرایا قبول فرماوے۔ مہربانی ہے میرے سوہݨے ویر دی، زندگی ہووے، سید اظفار صابر شاہ صاحب۔ مالک قدم قدم تے آپ محافظت فرماوے۔ محبت ہے، انہاں مہربانی کیتی ہے، تشریف گھن آئے۔ تے زیادہ دیر انہاں دے اور تہاݙے درمیان حائل نہ ہوواں۔ ایویں جلدی جلدی ہک ݙو شعر قصیدے دے، ہک ݙیڈھ ویݨ کرݨے۔ علی علی کر، علی دی قسم، علی علی نال بخت لڳدے۔ اوئے ملاں تیݙے عقل وچ فتور ڈھیر ہن، علی کوں سمجھݨ تے وقت لڳدے۔ علی ولی دے موالیاں دے ہمیشہ روشن سینے ہوندن۔ اوئے حرامیاں دے کوئی سنگ نہیں ہوندے، او عادتاں توں کمینے ہوندن۔ او ابا، ویروں مکائندا پیا ہئی۔ بس تساں آ ڳیو، تہاݙی مہربانی، ساݙا گھر ہے، وطن ہے۔ پڑھوں ابا ہک شعر قصیدے دا۔ ݙکھاوے دے وضو کر کے نہ بھڄ بھڄ وڑ مسیتاں نوں۔ پہلے اپݨا توں من دھو لے جو رنگ لڳدے نے نیتاں نوں۔ کرے شکوے علی دے توں، علی دے گھر دے وچ ٻہہ کے، اتھوں سنڄڑیج ویندے ہن، کوئی سنگ ہوندن پلیتاں نوں۔ اللہ تہاݙا بھلا کرے، ہک سوہݨی صلوات چا پڑھو۔ قصیدہ سݨݨ والی صلوات تاں پڑھو یار۔ سوہݨا وظیفہ، سوہݨا عمل ݙیوݨا چاہنداں، جے وصول کرو تاں۔ چاچا اجازت ہے؟ پچھلے او ناراض تاں نہیں وے ٻیٹھے ابا؟ لڳدے ٻہوں سوہݨے ٻیٹھو، جے تھوڑا تھوڑا اڳوں تے آ ونڄو مزید سوہݨے لڳسو۔ اڳوں تہاݙی مرضی ہے بابا۔ ہاں، تھوڑا تھوڑا ایویں اڳوں تے آ ونڄو ابا، کوئی ڳالھ کائنی۔ چوکھا گھنٹہ پڑھݨے ابا۔ ݙو ݙو گھنٹے ہی پڑھدے ہیں تے کتھائیں کتھائیں پچھے ہݨ گھر جو ہے۔ اظہر سائیں، ابراہیم جی میں۔ سوہݨی صلوات تاں پڑھو بھلا۔ ہاں، من میرے بھائی میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ من میرے بھائی میری نیک صلاح، گھر اتے علم علم عباس دا۔ من میرے بھائی میری نیک صلاح۔ اللہ تہاݙا بھلا کرے۔ ایویں چپ کر کے سݨدا آوݨا ہے۔ منیر جی ایویں۔ مومن کدی دغا نہیں کردا، منافق کدی حیا نہیں کردا، جیندے دل وچ عباس کوئی نہیں، او بندہ کدی وفا نہیں کردا۔ من میرے میری نیک صلاح۔ جیویں پیا۔ علم عباس دا لا۔ من میرے میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ سبیل آوے۔ من میرے بھائی ابا بݨاویں۔ میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ من میرے میں تو ݙکھائے۔ نیک صلاح، گھر اتے علم عباس۔ سبحان اللہ۔ من میرے بھائی میری نیک صلاح، گھر اتے علم عباس دا لا۔ اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے علم عباس دا۔ تہاݙی مرضی ہے بھائی۔ زندگی ہووی صابر جیویں۔ اپݨے گھر نوں جنت بݨا، اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے علم۔ کیوں بار بار کھڑا آہداں؟ اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے علم عباس دا لا۔ توجہ شرط ہے۔ اپݨے گھر نوں جنت بݨا، گھر اتے علم عباس دا لا۔ ہر مومن دے دل دی آس ہے شیر خدا دا شیر عباس ہے۔ توجہ بھائی۔ وطن دے ضرور حق بݨے تے ٻول پوے۔ مشکل ویس نی راہ بدلا، گھر اتے علم عباس۔ مشکل ویس نی راہ بدلا۔ جیو پئے۔ گھر اتے علم عباس۔ ہولے ہولے ابا، متاں کوئی سݨ گھنے۔ بڑے پیار نال۔ بدلا، گھر اتے علم عباس دا لا۔ مشکل ویس نی راہ بدلا۔ سبحان اللہ۔ بدلا، گھر اتے علم عباس دا لا۔ پاک حسین دے جو دشمن اڄ تئیں علم عباس توں ݙردن۔ سبحان اللہ۔ اڄ وی علم عباس توں ݙردن۔ ہر منکر دا جگر جلا، گھر اتے علم عباس۔ سبحان اللہ۔ جگر جلا۔ جیو پئے، سدا جیو۔ ہک شعر ٻیا سݨو۔ ہر منکر دا جگر جلا، گھر اتے علم عباس دا لا۔ کون عباس؟ دا جگر۔ کیݙی عظمت دا مالک عباس۔ پوری کائنات تے جیندے علم لڳے ہوئے نوں بادشاہ دی عظمت سݨاواں، کیݙے مقام بلندی دا نام عباس ہے۔ سر چاؤ حلالیو، نہایت توجہ وطن آلے۔ جگر جلا، گھر اتے علم عباس دا لا۔ پتر علی دا اصل اصول، منگی آئی کو سیݨ بتول۔ جیو غازی دے نوکرو۔ سبحان اللہ، بتا۔ پتر علی، پتر علی، اصل اصول، منگی آئی کو سیݨ بتول، ݙیسی سیݨ بتول دعا، گھر اتے علم عباس دا لا۔ سیݨ بتول دعا، گھر۔ بھلا۔ پر چھاوݨی ہووی ویراں دی۔ جتے بھائی چھوڑ ڳئے ہک یا ݙیڈھ ویݨ کرنے۔ ذی قعد دا مہینے۔ رل ڳئی ہے رضا دی بھیݨ۔ ڈھیر سارے بھراواں دی بھیݨ ہک بھرا کوں ملݨ ڳئی ہے تاں او وی جیندا نہ ملیا۔ پر چا وڑی ہووی ویراں دی، او ایہ بھیݨ امام رضا دی ٻہوں پندھ کیتے نی۔ او جنگلاں دے لیا ویکھی شکل۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، جیڑھے سائݨ دے زوار ٻیٹھے ہو۔ بھلا وی بھائی۔ ٻہوں پندھ کیتے لیا جنگلاں دے لیا ویکھی شکل۔ اڳلی ڳالھ منیر جیویں اوکھی ہے۔ روندے تاں سارے ٻیٹھے وے۔ تے حالی باقی ویر تاں بتل اتے ہاوی تانگھ غریب الغربا دی۔ جݙاں قم پہنچی تاں خبر لڳی نوی سہہ سڳی موت۔ جیڑھی آہدی ہئی ابالی تیاری چا کیتی ہئی، بھیݨ نوں آوݨ ݙیوے۔ بھیݨ سوہݨے لڳدن۔ بھلا وی نوکر ہاں۔ او جݙاں قم پہنچی تاں خبر لڳی نوی سہہ سڳی موت۔ ادھا ویݨ ٻیا کراں۔ جیڑھے بی بی دے زوار ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو ہاں۔ ماں حسین دی زواری قبول کری، جیڑھے نہیں ڳئے اڄ دے ݙینہہ دا صدقہ بی بی the نگری مالک ݙکھاوی۔ بچپن توں لے کے ایں ویلے تک سݨدے آئے ہیں بھیݨ رضا دی۔ وطن توں چاچا بھرا کوں ملݨ ٹری آپ ہئی، ہک دائی ہئی، ہک ناکا ہئی۔ سوا دیاں پہاڑیاں اچ ونڄ کے پتہ لڳے کلھی کوئی نہ، بی بی دے چار بھرا نال ہن۔ جیڑھے سوا دیاں پہاڑیاں اچ مسلماناں جنگ آ کیتی تے بی بی دے اکھیں دے ݙیہدے چار بھرا شہید ہو ڳئے۔ شام دا منہ کر کے آہدی ہے، ݙاݙی تئیں ہک بھرا کسدا ݙٹھا ہئی، میݙا حوصلہ ہی ݙیکھ، میݙی اکھیں دے سامݨے چار بھرا پئے مریندن۔ جتنے روندے ٻیٹھے ہو، جتنے مکاری بݨ کے آئے ہو، ہک ویݨ پیا کریندا، اے قم دی ملکہ لکھوائے نی۔ او خالق توں عجب نصیب پندھ اوکھے کر کے، او مر ڳئی اے منزل دے عین۔ جیڑھے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، مولا صحت ݙیوی ٻیٹھے نوں۔ کراں ہک ویݨ کراں۔ پتھراں تے ٹر ٹر تھی ڳئے نی پیراں دے حال، حال عجیب۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، نوکر ہاں، پتھراں تے ٹر ٹر تھی ڳئے نی پیراں دے حال۔ یا حسین، سݨسو، پڑھا چاچا۔ او تیݙے رلݨ دے ݙکھ توں اڄ توڑی سݙویندا ای ویر۔ ہر نماز دے بعد نویں پڑھدے، السلام علیک یا غریب الغرباء۔ جتھے بھائی چھوڑے سارے سڄݨ منہ پݙے، دریا کریا دا چھڑکار ہے، پنجتن پاک رنل کولے۔ اے کوئی بے وارث میت تاں نہیں۔ اس ویلے اسوار رنے، اچا ویݨ کر کے آہدے، میکوں سنڄاݨو، میں 14 سال دا او قیدی ہائے میں مظلوم۔ یا حسین۔ آؤ سݨو۔